सामने, सामने बने पर्दे में बैठकर सुनने वाली मेरी माँ और बहनों, सभी को अस्सलाम वालेकुम। 11 बज चुके हैं और आप लोग अभी रसूल की मोहब्बत में बैठे हैं। अल्लाह रब्बुल इज्जत आपके बैठने को कबूल फरमाए। الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. आप हजरात, हमेशा से लेकर बड़ी अच्छी अच्छी नातें, बड़ी अच्छी अच्छी बातें सुनात कर रहे हैं और उसके बाद भी आपको बहुत ही शानदार बयान हजरत अल्लामा मौलाना मुफ्ती सुलेमान मंसूरी का सुनना है। ये जो महफिल सजाई गई है, एक बच्ची की पैदाइश की खुशी में सजाई गई है। अल्लाह रब्बुल इज्जत से दुआ है कि अल्लाह रब्बुल इज्जत उस बच्ची के मुस्तकबिल को रोशन अता फरमाए। गौसे पाक का साया उस बच्ची के सर पर कायम व दायम अता फरमाए, उसके वालिदैन को हज बैतुल्लाह की ज़ियारत नसीब अता फरमाए। आपने ये महफिल सजाकर सबूत दे दिया कि हम बेटों की ही नहीं सजाई, बल्कि बेटियों की महफिल में भी सजाना जानते हैं। बेटियों की पैदाइश पर खुशी मनाना जानते हैं। बहुत बहुत मुबारक बात के मुस्तहिक है। रिहान भाई है यहाँ? जिन्होंने महफिल सजाई है, वही, तो फिर कौन है? महफिल सजाना बड़ा आसान काम है, मगर उसको कामयाब करना बड़ा बड़ा मुश्किल काम है। इसको कामयाब करने के लिए चार मेन होना बहुत जरूरी है, चार चीजों की जरूरत पड़ती है। नंबर 1 माइक, नंबर 2 सुनने वाले, नंबर 3 मौलाना और नंबर 4, नंबर 3 मौलाना, नंबर 4 मौलाना। मोहतरम हज़रात, एक मरतबा सय्यिदना व हबीबिना व करीमिना मौलाना मुहम्मद, बारिक व सल्लिम, सलातु व सलाम अलैका या रसूलल्लाह, सल्लल्लाहु अलैहि वसल्लम। शायर लिखता है कि खुदा काहिर है, वो बार-बार मिलता है मदीने में। खुदा काहिर है, वो बार-बार मिलता है मदीने में। जो दुनिया में नहीं मिलता, मिलता है मदीने में। जो दुनिया में नहीं मिलता, वो मिलता है मदीने में। और ऐ मेरे अल्लाह, मुझे तो मदीने का काफी अच्छा, वो जब चाहे, जिधर चाहे, जहाँ चाहे, चला जाए मदीने में। और शायर लिखता है कि दर्द क्या है जीने का। अब तो आप लोगों को शर्म आनी चाहिए, आप लोग जरा साथ दे रहे हैं। बेचारे शायर लोग, इमाम लोग गरीब गरीब का ख्याल रखा करें। एक मरतबा बोले सुभान अल्लाह। कि दर्द क्या है जीने का, मछलियां समझती हैं। बात की गरीबी में मछलियां समझती हैं। दर्द क्या है जीने का, मछलियां समझती हैं। बाप की गरीबी तो बेटियां समझती हैं। और ये तो गुलशन में आए हैं आज महफिल में, फूल कौन तोड़ेगा, ये डालियां समझती हैं। फूल कौन तोड़ेगा? یہ ڈالی فلسطین ہے۔ اللہ رب العزت قرآن مجید میں ارشاد فرماتا ہے، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ ترجمہ، جو اللہ کے ولی ہوتے ہیں، نہ تو انہیں کسی کا خوف ہوتا ہے اور نہ ہی انہیں کسی کا ڈر ہوتا ہے۔ ایک اللہ کے ولی گزرے ہیں، بھارت کی سرزمین ہے، پنڈت کا گھرانہ ہے۔ اللہ اکبر۔ ایک بیٹی پنڈت کی ہے، وہ کہنے لگی کہ بابا، آپ روز گھومنے جاتے ہو، وہاں جا کے کیا کرتے ہو؟ باپ کہنے لگا، بیٹی، میں اپنے دیوتاؤں کو دودھ چڑھانے کے لیے جاتا ہوں۔ اللہ اکبر۔ بیٹی نے کہا کہ بابا، کیا وہ دودھ کو پیتے ہیں؟ باپ نے بڑے بڑے عجیب نظروں سے دیکھا اور دیکھنے کے بعد کہا، بیٹی، بڑی عجیب بات کرتا ہے، پتھر بھی کبھی دودھ پیا کرتے ہوتے؟ کہا کہ بیٹی نے کہا کہ وہ دودھ پیتے ہی نہیں ہے، پھر دودھ لے کر کے جاتے ہیں۔ درود پاک پر، اللهم صل على سيدنا محمد وكريمنا ومولانا محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم۔ وہ بیٹی کہنے لگی، بابا، جب وہ دودھ پیتے ہی نہیں ہے تو پھر دودھ لے کر کیوں جاتے ہو؟ اللہ اکبر۔ باپ کہنے لگا، بیٹی، بڑی عجیب بات کرتی ہے، پتھر کبھی بولا نہیں کرتے ہیں۔ اللہ اکبر۔ بیٹی نے کہا کہ بابا، اگر آپ اجازت ہو تو کل دودھ لے کر میں جاؤں گی اور دودھ پلا کر آؤں گی۔ جب اتنا کہا، باپ نے کہا، جانا ضرور، مگر اتنا کر دودھ پلا کر آؤں گی۔ اللہ اکبر۔ باپ نے کہا، بابا، آپ اجازت دو۔ باپ نے کہا، ٹھیک ہے بیٹی، تیری مرضی۔ اللہ اکبر۔ اب کل چلنا مبارک ہوا ہے، کل چلنے کا پیالہ لیا ہے۔ لینے کے بعد پہنچے ہیں مندر، جیسے ہی مندر پہنچے ہیں بچی، اس بت کے آگے جو مندر میں سب سے بڑا بت تھا، اس کے سامنے کھڑی ہوئی ہے۔ لینے کے بعد وہ کہتی ہے، اگر تو میرا خدا ہے تو دودھ پی لے، اگر تو میرا خدا ہے تو دودھ پی لے۔ اللہ اکبر۔ پتھر ہی ہوا کرتا ہے۔ جب اتنا کہا ہوا ہے، پتھر میں سے کوئی جان نہیں آئی ہے، کوئی حرکت پتھر میں نہیں ہے، بچی اصرار پر اصرار کر رہی ہے، مگر پتھر میں کوئی حرکت نہیں آتی ہے۔ بچی نے کہا، اگر تو دودھ نہیں پیے گا تو میں اپنی جان دے دوں گی۔ اللہ اکبر۔ بچی نے اتنا کہا ہے، اس دودھ کے پیالے کو سائیڈ میں رکھا ہے، اس بت کے سر کے آگے اپنے سر کو زمین پر مارنا شروع کیا ہے۔ جیسے ہی بچی نے سر کے آگے اپنے سر کو مارا ہے، اللہ اکبر، بچی کے ماتھے سے خون نکلا ہے۔ بچی کہہ رہی تھی، دودھ پی لے ورنہ جان دے دوں گی، دودھ پی لے ورنہ جان دے دوں گی۔ انہی کلیوں سے ایک اللہ کے ولی کا گزر ہوتا ہے، ایک اللہ والے کا گزر ہوتا ہے، جنہیں ہم اور آپ خواجہ غریب نواز میرے نام سے جانتے ہیں۔ اللہ اکبر۔ سرکار غریب نواز نے دیکھا ہے، بچی اپنے سر کو صنم کے آگے مار رہی ہے۔ اللہ اکبر۔ سرکار غریب نواز نے جانے کے بعد میں کہا تھا، بیٹی، باپ نے بتا بات کیا ہے۔ اللہ اکبر۔ بیٹی بیٹی ہوا کرتی ہے صاحب، چاہے وہ غیر مسلم کی بیٹی ہو، چاہے وہ مسلمان کی بیٹی ہو۔ اللہ اکبر۔ بیٹی وہ کہیں ادا کرتی ہے جو کبھی کبھی نہیں کرتے ہیں۔ اللہ اکبر۔ بیٹی کا مرتبہ بہت بڑا ہوتا ہے۔ آج ہمارے نبی کا خاندان بھی بیٹی سے چلا تھا۔ آج کا دستور کیا ہے؟ بیٹا پیدا ہوتا ہے تو بیٹے کی پیدائش پر خوشی منائی جاتی ہے، مگر بیٹی پیدا ہوتی ہے تو بیٹی کی پیدائش پر خوشی نہیں منائی جاتی ہے۔ مگر بعض مسلمان بیٹی کو پیدا کرتی ہے تو کبھی بیٹے نہیں کرتے۔ آج اس بات کو ایک بیٹی کا واقعہ سناتا چلتا ہوں۔ ایک امیر صاحب تھے، ایک بادشاہ تھا، اللہ کا بہت بڑا مالدار تھا۔ اللہ نے اس کو دولت دی تھی، اللہ نے اس کو شہرت دی تھی، اللہ نے اس کو مالدار کیا تھا۔ اس کے چار بیٹے تھے، ایک بیٹی تھی۔ اللہ اکبر۔ اس کی ایک بیٹی تھی، اس نے شادی کر لی تھی۔ جیسے ہی بیٹی کی شادی کی ہے، 10 سال گزر گئے ہیں۔ اللہ اکبر۔ 10 سال کے بعد میں اپنے بیٹے کا جو جائیداد کا بانٹنے لگتا ہے، اس کے چار میل تھے، چاروں میلوں کو ایک ایک بیٹے کو دے دیا ہے۔ اللہ اکبر۔ کچھ دنوں کے بعد اس امیر صاحب، اس امیر زادے کے پیٹ میں درد ہوا ہے، طبیعت خراب ہوئی ہے۔ جیسے ہی طبیعت خراب ہوئی ہے، ڈاکٹر کے پاس گیا ہے۔ ڈاکٹر کے پاس جانے کے بعد، اللہ اکبر، ڈاکٹر نے چیک کیا ہے، اپنی دولت پر، دولت کا غرور، دولت کا غرور کر رہا تھا۔ کہنے لگا کہ ڈوبتے جیندے پردے شاید نہ بچا، مگر میرا علاج کر دے، تو میری جان بچا دے۔ تو 1 لاکھ لینے کا 1 لاکھ دوں گا، 2 لاکھ لینے کا 2 لاکھ دوں گا۔ اللہ پاک نے اس کا سنا کر دے۔ وہ امین صاحب دیکھ کر کہنے لگا ہے، تمہارا کھانا خراب ہو چکا ہے، آپ کو درد کم لگے گا، تمہارا مال کتنا دے دے گا، کیونکہ مردے کا ایک اپنا معمول ہوتا ہے، وہ کسی کا اور کا نہیں کرتا ہے، بلکہ اپنے کا کرتا ہے۔ اللہ پاک نے اتنا سنا ہے، کرنے لگا، گھمنڈ کرنے لگا، کہنے لگا، اللہ نے مجھ کو چار بیٹے دیے ہیں، اب وہ چار بیٹے میں سے مجھ کو ایک بیٹا دے دے گا، اپنے بیٹے کو گھمنڈ کر رہا تھا۔ اللہ پاک نے بڑے بیٹے کو بنایا ہے، جب سبھی بڑے بیٹے کو بنایا ہے، بنانے کے بعد وہ کہنے لگتا ہے کہ بیٹے، میرا بیٹا خراب ہو چکا ہے، ڈاکٹر کہہ رہا ہے، میں بچ جاؤں گا، میں بچ جاؤں گا، اگر مجھ کو پیدا کرے گا۔ اللہ پاک کہہ رہا ہے، بڑا بیٹا کہنے لگتا ہے، عجیب بات کرتے ہو، تم پاگل ہو چکے ہو کیا؟ تمہاری تو کٹ چکی ہے، اب بڑھاپے کا ہمارا علاج ہے، ہماری زندگی برباد کرنا چاہتے ہو۔ اتنا سنا ہے، آنکھ سے آنسو گرے ہیں۔ دوسرے بیٹے کو بلایا گیا ہے، دوسرے بیٹے نے بھی یہی جواب دیا ہے، تیسرے بیٹے کو بلایا گیا ہے، تیسرے بیٹے نے بھی یہی جواب دیا ہے، چاروں بیٹے نے یہ جواب دے دیا ہے۔ اللہ پاک امین صاحب رونے لگتے ہیں، رونے کے بعد وہ کہتے ہیں، ڈاکٹر، اب دیر نہ کر، اندر لے چل، میرا علاج کر لے۔ اگر میرا علاج نہیں ہوگی، اگر خدا نے مجھے جان بخشی ہوگی، تو میں بچ جاؤں گا، ورنہ میں مر جاؤں گا۔ اب ڈاکٹر نے علاج کرنا شروع کیا ہے۔ اللہ اکبر، یہ خبر تمام رشتے داروں میں پھیل جاتی ہے۔ جب کسی کی طبیعت خراب ہوتی ہے تو خبر پھیلتی جاتی ہے، خبر پھیلتی جاتی ہے۔ اللہ اکبر، جب کسی رشتے داروں میں خبر پہنچی ہے، رشتے دار سوچ رہے تھے کہ فلاں صاحب کی طبیعت خراب ہے، وہ زندگی اور موت سے لڑ رہے ہیں، اب علاج نہیں چل رہا ہے، شاید اب ان کا انتقال ہو جائے گا۔ ان کے چاروں بیٹوں نے مردہ دینے سے انکار کر دیا ہے۔ اللہ اکبر، یہی خبر بیٹی کی سسرال تک پہنچی ہے، جس کی شادی کی تھی 10 سال پہلے، جیسے ہی سسرال پہنچی ہے، بیٹی کے کانوں تک آواز پہنچی ہے کہ میرے باپ کا گردہ خراب ہے، آخری سانسیں گن رہا ہے۔ اللہ اکبر، میرے بیٹے نے مردہ دینے سے انکار کر دیا ہے۔ اس کا ایک بچہ تھا، دودھ پیتا بچہ تھا، بچے کو سینے لگایا ہے، لگانے کے بعد میں وہ ہاسپٹل آئی، آنے کے بعد بڑے بیٹے سے کہا، فلاں نام کا مریض ہے، تو گردے کی ضرورت ہے، اس کے بیٹے نے مردہ دینے سے انکار کر دیا ہے۔ ڈاکٹر نے کہا، ہاں، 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 مریض ہے، وہ لڑکی رونے لگتی ہے۔ اس بچی نے کہا، ڈاکٹر، دیر نہ کر، میرا گردہ نکال دے، میرا آپریشن کر دے۔ اس امیر صاحب کا آپریشن کر دے، میرا گردہ اس کے گردے میں ڈال دے۔ اللہ اکبر، اتنا کہا ہے، ڈاکٹر کہنے لگتا ہے، ارے بیٹی، بتا تو سہی، تیرا نام کیا ہے، کہاں رہتی ہے، کہاں سے آئی ہے؟ اس بچی نے کہا تھا، ڈاکٹر، یہ لڑکی کہاں سے آئی ہے؟ نام نہ پوچھنا کیا ہے، تیرا نام پوچھنے کے چکر میں کہیں دیر نہ ہو جائے، اس آدمی کا انتقال نہ ہو جائے، جلدی کر، میرا گردہ نکال کر اس کے گردہ ڈال دے۔ اللہ اکبر، بچی کا آپریشن کیا گیا ہے، آپریشن کرنے کے بعد میں گردہ نکالا گیا ہے، نکالنے کے بعد میں اس شخص کو ڈالا گیا ہے۔ بچی کچھ دنوں کے بعد ٹھیک ہونے کے بعد چلنے لگی ہے۔ جیسے ہی بچی چلنے لگتی ہے، جیسے ہی بچی چلی ہے، ڈاکٹر نے کان پکڑا ہے، پکڑنے کے بعد وہ کہنے لگا، لیکن بتا تو سہی، تیرا نام کیا ہے، کہاں سے آئی ہے؟ کہا کہ یہ مت پوچھ میرا نام کیا ہے، میں کوئی اپنے رشتے دار ہوں۔ اللہ اکبر، بچی نے اتنا کہا ہے، ڈاکٹر کہنے لگتا ہے، اگر یہ ہوش میں آئے گا، جب یہ ہوش میں آئے گا، جب یہ مجھے جب گردہ اندر دیا تھا، تو میں اسے جواب دوں گا، تو اپنا نام تو بتا کے چلی جا۔ اللہ اکبر، بچی نے کہا، نام مت پوچھ، اگر ہو سکے تو ایک کاغذ اور قلم لا دے۔ اللہ اکبر، کاغذ اور قلم لے آیا گیا۔ لانے کے بعد بچی نے کچھ تحریر کیا ہے، لکھنے کے بعد وہ چلی جاتی ہے، ڈاکٹر سے کہتی ہے، اگر وہ صاحب آ کر کہے کہ گردہ کس نے دیا ہے، اگر وہ پوچھے کہ کچھ نشانی ہے تو دینا، اگر نہیں پوچھے تو مت دینا۔ کیا کہا ہے بیٹی نے؟ اگر وہ صاحب پوچھے کہ کچھ دے کر گئی ہے، کس نے دیا ہے، تو بتا دینا، ورنہ بتانے کی ضرورت نہیں ہے۔ اللہ اکبر، وہ صاحب ٹھیک ہوتے ہیں، جیسے ہی وہ ٹھیک ہوا ہے، رشتے دار آئے ہیں، قریب والے آئے ہیں، خاندان والے آئے ہیں، کہنے لگے، صاحب مبارک ہو، آپ کو مبارک ہو، مبارک ہو، چلتے ہیں۔ اللہ اکبر، صاحب گھر بھاگ چلیں گے، پہلے ڈاکٹر کے کمرے میں چلے، نہ اس کا शुक्रिया अदा करना चाहता हूँ, जिसने मेरी जान बचाई है। अल्लाह अकबर कहते ही उसके अंदर गए, डॉक्टर के पास गए, डॉक्टर से कहने लगते हैं, डॉक्टर से कहने लगते हैं, क्या कहते हैं? अल्लाह अकबर, डॉक्टर से कहा था, "ओ डॉक्टर, तेरा बहुत बहुत शुक्रिया, मेरे बेटे ने गुर्दा देने से इनकार कर दिया था, मेरे बेटे ने गुर्दा देने से इनकार कर दिया था, आप मेरी तरफ तवज्जो रखें।" अल्लाह अकबर, मेरी तरफ देखें, मैं बड़ी यकीन की बात आपको बता रहा हूँ, बड़ी मेहनत कर रहा हूँ, आपको भी मेहनत करनी चाहिए। जरा जोर से बोलो, सुभान अल्लाह। एक मरतबा और बोले, या रसूल अल्लाह। अगर मैं फेफड़ा निकाल लूँ तो तिल्ली तो तुम भी निकाल दो। बड़ी मेहनत करती है मैं आपको बोलने के लिए। मैं अकेला अकेला से तेज आवाज निकाल रहा हूँ, तुम तो इतने हो। फेफड़ा अगर निकाल के दे दिया ना आपने, तो अकेले हाजी खा लेंगे। और क्या खा लेंगे? चलिए, सुभान अल्लाह बोलो। सारे बोलो, सुभान अल्लाह। आप बोलो, सुभान अल्लाह। अल्लाह अकबर, वो अमीर साहब गए हैं डॉक्टर के पास, जाने के बाद वो कहते हैं, "डॉक्टर, तेरा बहुत बहुत शुक्रिया है, तूने मेरी जान बचाई है, मेरे बेटे ने गुर्दा देने से इनकार कर दिया था।" अब उसने कहा था, डॉक्टर ने कहा था, "भाई, अगर शुक्रिया बात का मुस्तहिक है तो मैं नहीं हूँ, बल्कि एक बच्ची आई थी जिसने गुर्दा दिया था।" अल्लाह अकबर, इतना सुना है, उस साहब के साथ कहने लगता है, "डॉक्टर, उसका नाम क्या था, कहाँ थी, कहाँ रहती थी?" अल्लाह अकबर, डॉक्टर ने कहा था, "नाम नहीं बताया है, ये भी नहीं जानता कहाँ रहती है, कि कहाँ जाकर तलाश करूँ।" कहने लगा, "मुझे नहीं पता कहाँ मिलेगी।" कहने लगा, "हाँ, एक बात याद आई है, उसने एक खत दिया था, उस खत में कुछ लिखा था।" आज डॉक्टर से कहने लगता है, और डॉक्टर देर लगा, जल्दी खत दिखा, जहाँ आपने मुझे गुर्दा देने से इनकार कर दिया है, वहाँ कौन है जिसने मुझे गुर्दा दिया है? अल्लाह अकबर, खत दिया गया है, जैसे ही डॉक्टर खत दिया है, उस साहब ने खोल कर देखा है, जैसे ही खत को निकल पड़ा है, सबसे खत पड़ा था, वो साहिब आयत पकड़कर जमीन पर बैठ जाता है। बैठने के बाद में आंसू निकले हैं, आंख से आंसू निकले हैं। अल्लाह अकबर, डॉक्टर कहता है, "साहब, बताते हैं, मेरे आंसू निकले हैं, रोने की वजह क्या है? ये खत किसका है?" अल्लाह अकबर, वो साहब कहते हैं, वो अमीर साहब कहता है, "डॉक्टर, ये ना पूछ, ये खत किसका है? ये इसमें लिखा क्या है?" डॉक्टर कहता है, "ये बताते सही, ये खत किसका है?" अल्लाह अकबर, डॉक्टर से कहने लगता है, "अगर सुनना चाहता है तो इसमें लिखा हुआ था।" वो कहता है, वो शख्स कहता है, "ये बेटे का खत है, जिसकी शादी मैंने 10 साल पहले की थी, वो 10 साल हो गए हैं। शादी के बाद अपनी बेटी की चौखट पर एक बार नहीं गया हूँ। इसमें लिखा क्या है? इसमें लिखा था, अस्सलाम वालेकुम, बीमार, अस्सलाम वालेकुम, लाचार बेटी का, मेरे लाचार बेटी का, मेरे बाप का सलाम कबूल हो।" बाप नीचे लिखा था, वो बाप मेरे नहीं रहती, तू मेरे नहीं पता, मैंने कौन सी गलती की थी, जिसकी वजह से 10 साल हो चुके हैं, मेरी चौखट पर नहीं आया है। मैं नहीं जानती मुझसे कौन सा गुनाह हुआ था, जिसकी वजह से तूने मेरी शादी करने के बाद मेरी चौखट पर एक बार भी नहीं आया है। मैं ये शिकायत नहीं करती, तूने अपने बेटे को जो लगवाती है, मुझे नहीं दी है, मुझको उसका भी शिकवा नहीं है। वो बाप, तूने मेरे पहले उसको कर्जा दिया है, उसका एहसान नहीं मानती हूँ। तूने 18 साल तक मुझको पाला था, ये क्या एहसान कम था? तूने 18 साल अपने सीने से लगाया था, ये एहसान कम नहीं था। तूने 18 साल मुझे बना के खिलाया था, ये एहसान कम नहीं था। तूने दौलत नहीं दी, मुझको कोई शिकवा नहीं है। तू मेरे घर नहीं आया, ये मुझको शिकवा है। अल्लाह अकबर, वो बच्ची कहती है, नीचे लिखा हुआ था, वो बाप जैसे ही ईद का दिन आता है, लोग छतों पर चढ़ते हैं, चढ़ने के बाद वो लोग चांद देखते हैं, मगर ये बेटी हर साल 10 साल हो गए हैं, और जैसे ही चांद लोग छत पर देखने जाते हैं, मैं अपने दरवाजे पर जाती हूँ और देखती हूँ, शायद इस बार मेरा बाप आता होगा, शायद इस बार मेरा बाप आता होगा। इसी उम्मीद में 10 साल गुजर गए हैं। नीचे लिखा हुआ था, वो बाप, मैं नहीं जानती, 10 साल में कितनी ईद आई है, लोगों ने नए कपड़े पहने हैं, पहनने के बाद में उतार डाले हैं, लोगों ने ईद की है, मगर 10 साल के अंदर मैंने एक भी ईद नहीं की है। अल्लाह अकबर, नीचे लिखा हुआ था, वो बाप, अगर मेरा कर्जा मैंने जो तुझको दिया है, वो एहसान नहीं मानती हूँ। अगर मेरी गलती माफ हो जाए, तो जब मेरा इंतकाल हो, तो मेरे जनाजे में आ जाना, ताकि देखने वाले ये ना कहें कि ये बदनसीब बेटी का जनाजा जा रहा है, बल्कि जनाजा मेरा हो, ताजा तेरा हो, देखने वाले कहें, ये बदनसीब बेटी का नहीं, बल्कि खुशनसीब बेटी का जनाजा जा रहा है। नारे तकबीर! زندہ باد۔ حضرت علامہ مولانا امیر احمد صاحب قبلہ۔ زندہ باد۔ تکبیر۔ واہ، واہ، بہت اچھا۔ بلکہ یہ خوش نصیب بیٹی کا نکاح لگا رہا ہے۔ وہ شاید بیٹی وہ کام کر دیا کرتی ہے جو بیٹے نہیں کرتے۔ آج بیٹی کو بڑی حقارت کی نظر سے دیکھا جاتا ہے۔ آج جو ہے کتنی بچی اپنے اپنے گھروں میں بیٹھ کر سوسائڈ کر رہی ہے۔ کس کی وجہ سے؟ ہماری اور آپ کی وجہ سے۔ جہیز میں اتنی مانگ ہو چکی ہے کہ غریب باپ اپنی بیٹی کی شادی نہیں کر سکتا۔ آج کے بلند دور میں بھیک مانگ رہے ہیں شادی کے نام پر۔ کتنے باپ ایسے ہیں جو گھر میں بیٹھ کر اپنی بیٹی کی شادی نہیں کر سکتے۔ اللہ اکبر، ذرا کتنی بچیاں ایسی ہیں جو اپنے گھروں پر بیٹھ بیٹھ کر روتی ہیں۔ ایک جگہ